السلام علیکم ویورز، من سامیہ۔ چونے شما؟ وشے؟ ما وش، اللہ شکر۔ مرچی سرک ادرک ما ریسیپی اڈ کنا، ایر کنا۔ چتو سیپ کنے، ایر کنے، ایشانا ماہے واسطہ، 2 ماہے واسطہ۔ ششتا، سپا کتا، جگے توکا ما مان کتا، کموکے ایشی توکا ما تیل زورتا مان کتا، کموکے آپ۔ دوئینا ما جگے توکا مان کتگاں، گرینڈر کنگیانی۔ آستو آستو ما بٹنا جنا مشینے، کموکے اوشتی واپس جنانی، واپس اوشتی کموکے درور یک جاگہ بلے پیساں۔ درست ما یک جاگہ پیسانی، گڑا ما برپے کانا است منی کرا خالی کہ ایشانی توکا مان کناں۔ ایشی برپے کانا منی کرا ایراں۔ ما چٹنی بھی ایشی توکا ہی مان کناں اور سرک ادرکا بھی ایشانی توکا ہی مان کناں۔ برف کناں دوئینا۔ آستو آستو ما کشگیاں جگہ چے۔ بزاں یک جاگہ درو لچتگاں۔ ہمینچو دیر تک ایر بی خراب نہ بی سرک ادرک۔ انچو آپ شما ڈبہ توکا مان کنے، ایر کنے، جالے فریج ءَ، گڑا زرد بی آئی کلر نہ، ایشی کلر بے خراب نہ بی، برف توکا کنے بے ایشی کلر خراب نہ بیتی۔ ذائقہ ہما پیم شمارا کئیتی کہ نوکی شما تازہ بزاں سرک ادرک مسالہ چپتا۔ بے خراب نہ بی، ایشی ذائقہ بی۔ چٹنی بھی تھوڑی انچوشی یا سرک ادرک بھی انچو۔ دوئینی ذائقہ ہما سیم ذائقہ کئیتی۔ انی دومی ما چی پر کنگیاں برفے کانا۔ سیمی بھی بیتا کموکی بلے ایشی ما فریزر کنگیاں۔ یک شپا ما ایر کناں، صوبا ما کشانی۔ ایشی ماشاءاللہ صوبا کشتگا، برف بیتگا درو۔ انی ما ایشیا چیسے توکا مان کناں، ایر کناں۔ ہرچی منی ویڈیو ءَ چاری، لائک، شیئر، سبسکرائب بکنے تا منا دیمترا شمے واسطہ نوکیں ویڈیو کارانی انشاءاللہ۔ نی ما ایشی چیزے توکا مان کنگیاں ایشانا۔ یک یک پیسے ما دو دو سئے سئے انچو منی دستا کئیگیاں درستے ما مان کنگیاں۔ نی ما فریز کناں، ایر کناں ایشانا۔ فریز منی چکانی پیسرا چہ کلپی ایر ایشانی۔ ایشی ما فریز کنگیاں۔